خيرپور ۾ خاڪي شاهه پل ويجهو قائم گودامن ۾ گاڏين جي آمدرفت ۽ سامان لاهڻ جو اسسٽنٽ ڪمشنر نوٽيس ورتو. گودام تي پهچي واپارين کي ڏينهن جو سامان نه لاهرائڻ جي وارننگ ڏني وئي. خاڪي شاهه پل ڀرسان واپارين پاران قائم ڪيل گودامن ۾ ڏينهن جو وڏين گاڏين جي آمد سبب خاڪي شاهه پل وٽ ٽريفڪ جام ٿي وڃي ٿي. اسڪول جي ٻارن توڙي سول اسپتال ڏانهن ايندڙ ويندڙ ماڻهن کي ٽريفڪ جام ٿيڻ سبب سخت تڪليف کي منهن ڏيڻو پوي ٿو. شڪايتن تي اسسٽنٽ ڪمشنر مرزا وليد بيگ گودام تي پهتو ۽ واپارين کي وارننگ ڏني وئي ته هو پنهنجو سامان گودامن ۾ ڏينهن بدران رات جو لاهرائين، ٻي صورت ۾ ڪارروائي ڪئي ويندي. دن کے ٽائم بھی یہاں پہ ٹرک کھڑے کر کے کیا کہتے ہیں اپنی وہ کر رہے ہوتے ہیں لوڈنگ ان لوڈنگ کر رہے ہوتے ہیں، تو اگر انہوں نے کوئی ایسا ایکٹیویٹی کرنی بھی ہے تو ان کو چاہیے رات کو 10 بجے کے بعد، جس سے شہریوں کو کم سے کم تکلیف ہو۔ تو آج ان کو وارننگ ایشو کی گئی ہے، کل انشاءاللہ ان کو ریٹن میں بھی وارننگ دے دیں گے کہ اگر دن کے ٹائم پہ لوڈنگ ان لوڈنگ کریں گے تو ہم ان کے جو گودام ہے وہ پرماننٹلی سیل کریں گے۔ وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.